سلام الله عليكم أطفالي، ومرحبا بكم على قناتكم معا نتعلم الفرنسية. نتمنى تكونوا بخير وبصحة جيدة. إذا في هذا الدرس إن شاء الله غادي نتعرفوا ونتعلموا الفرق بين بخي فهي لها نفس النطق ولكن تختلف في المعنى وفي الكتابة. فبخي التي تنتهي بالإس فهي تعني القرب، أما بخي التي تنتهي بالتي فهي تعني الاستعداد. إذا نبدأ على بركة الله. نبدأ ببخي وهي بمعنى القرب. إذا بي ار او اكسون اس بمعنى القرب. Près adverbe et près de locution préposition sont des mots invariables qui signifient proche de, à côté de. أشرح. إذا près adverbe. près فهي ظرف. près de locution préposition فهي تعبير عن حرف الجر أو عبارة حرف الجر. sont des mots invariables فهذه الكلمات لا تتغير فهي ثابتة تبقى كما عليها. qui signifie proche de, à côté de، والتي تعني قريب من proche de قريب من أو à côté de بجانب. مثال exemple: La ville de Mohammedia se situe près de la ville de Casablanca. Donc, la ville de Mohammedia, مدينة المحمدية، se situe تقع près قرب de la ville de Casablanca، قرب مدينة الدار البيضاء أو كازابلانكا. La ville de Mohammedia، مدينة المحمدية، تقع قرب مدينة الدار البيضاء أو كازابلانكا. إذا هنا près بمعنى القرب. نمر الآن إلى prêt والتي تعني الاستعداد أو مستعد. Prêt est un adjectif qualificatif qui s'accorde avec le nom qui l'accompagne. Donc prêt والتي تعني الاستعداد أو مستعد فهي un adjectif qualificatif فهي صفة ترتبط، هذه الصفة ترتبط مع الاسم الذي يرافقها فهي ترتبط به. بمعنى إذا كان هذا الاسم مذكر لا نضيف لها شيئا، إذا مثلا كانت مؤنث نضيف لها الأ فهي ترتبط بالاسم الذي يرافقها. Exemple مثال: L'acteur est prêt. L'actrice est prête. إذا هنا l'acteur est prêt يعني الممثل مستعد. L'actrice est prête يعني الممثلة مستعدة. هنا بما أن l'actrice féminin أضفنا ل prête e، إذا c'est un adjectif فهي ترتبط بالاسم المرافق لها. هنا مؤنث أضفنا ال e. Je m'entraîne أتدرب. complète par prêt ou prêt. أتمم ب prêt التي تعني الاستعداد أو prêt التي تعني القرب. فمثل هذه الأسئلة تعطى في الامتحانات. تملؤون الفراغات إما ببخي الاستعداد أو بخي القرب. Le chat somnole près de feu. إذا هنا le chat somnole près de feu يعني القط ينام أو يغفو قرب النار. إذا هنا استعملنا قرب. إذا près التي تنتهي بالS. L'avion est prêt à décoller. إذا الطائرة مستعدة للطيران. هنا استعملنا prêt والتي تنتهي بالت. فيمكن تغيير هذه الجملة
إلى فيمينا، يعني نقدروا نغيروها للمؤنث. مكان لافيون نضع لا فواتور. لافيون est prêt. La voiture est prête. إذا أمكننا تغييرها إلى المؤنث. prêt تصبح prête، نضيف لها ال e. إذا هنا عندما نستطيع تغيير الجملة إلى المؤنث ونستطيع إضافة ال e لprêt فتصبح prête، فهنا نستعمل الاستعداد. prêt الاستعداد. أما هنا le chat somnole près du feu. هنا لدينا le chat، إذا عوضنا le chat ب la poule بالفيمينا la poule somnole près du feu. تبقى près كما هي لا تتغير. أما prête فهي ترتبط بالاسم المرافق لها، ترتبط به، يعني إذا كانت مذكر فهي مذكر، إما إذا كان الاسم مؤنث فهي مؤنث، إذا كان الجمع فهي جمع. إذا هناك ترتبط. هذا هو الفرق ما بين بخي القرب وبخي التي تنتهي بالتي الاستعداد. Elle est près de 8 heures. Je suis prêt à partir. Elle est près de 8 heures. إنها تقريبا الثامنة. هنا نضع près التي تعني القرب والتي تنتهي بالاس. Je suis prêt à partir. هنا prêt نضع prêt التي تنتهي بالتي وتعني الاستعداد. إذا في هذه الجملة يمكن تحويلها إلى المؤنث féminin. Je suis prêt، je suis مذكر، je suis prêt à partir. في المؤنث je suis prête à partir. إذا هنا prêt أضفنا لها ال فأصبحت prête. إذا نستعمل الاستعداد. فبخي التي تنتهي بالتي ترتبط بالاسم المرافق لها. Je passe près de chez toi pour rentrer. أمر من قربك للدخول. إذا هنا près نضع près التي تنتهي بالاس والتي تعني القرب. إذا غيرنا الجملة إلى الفيمينا je passe près de chez toi pour rentrer. إذا près هنا لا تتغير، إذا تعني القرب. Es-tu prêt à partir؟ إذا لاحظوا الجملة هنا Es-tu prêt à partir وضعنا prêt التي تنتهي بالتي الاستعداد. فإذا حولنا هذه الجملة إلى فيمينا Es-tu prête à partir؟ هل أنت مستعد للذهاب؟ هل أنت مستعدة للذهاب؟ إذا هنا prêt تأخذ الأو فنستعمل الاستعداد. Si oui, attends-moi près de la porte. إذا كان نعم انتظرني قرب الباب. هنا قرب الباب لا يمكن تغييرها إلى الفيمينا، تبقى كما هي près فتعني هنا القرب، قرب الباب. أطفالي أحبائي، وصلنا لنهاية الدرس. نتمنى تكونوا استفدتوا وفهمتوا الدرس جيدا، وما تنساونيش بدير لايك وتابوناو في لاشين وخليولي شي تعليق زوين بحالكم. إلى اللقاء.